مروچی بھی من تو اگر یک پسے کشا، ہما ثواب رسی جیسے کہ من تو وتی چکے اللہ راہ کشگا، چکے قربان کنگا، انچی، انچی بلائیں ثواب۔ محبت سرا قربانی کنگ لوٹی، دوستی گوما۔ اے نہیں کہ عید صبح پسے آورتا، پس پلینگائیں، اے جلدی کشتی شمارا کر کتا۔ جلدی کشتی چو پلینگائیں، اے وڑی مطلب شے قربانی خیر ثواب منوجی نہ رسی۔ بلے اصل قربانی ہمائیں کہ ترا محبت بہ بی گوں وتی قربانی ءَ۔ آئی ءِ کشگ ترا بتوریت، آئی ءِ مرگ ترا بتوریت، آئی ءِ ذبح کنگ ترا بتوری، آئی ءِ روگ ءَ چہ تو وش مبے، ترا یعنی بے سکونی بہ بی۔ اے وڑ ہم ہستیں کہ قربانی کشگ بی پوری روچ آ لوگا درو افسردہ باں، بلے پہ خوشی کناں اے کارا، چیا کہ اللہ ءِ حکمے۔ لیکن افسردہ چیا باں؟ قربانی گوں محبت بڑھتا۔ ہما چیزے گوں آئی دوستی لگتا، تو اے وڑ بہ بیت۔ پمیشا حدیثانی توکا وتی دستے گوں وتی قربانی آرا، یعنی دپا بدے، آئی گوں تک انسیت پیداک بہ بی، محبت پیداک بہ بی۔ تو اے ہما ٹیما بی وقتی کہ ساریا من تو اے کارا بکناں۔ صحابان جست کو، قالوا فما لنا فيها يا رسول الله، یا رسول اللہ، اشتو کا مارا ثواب چی رسی؟ قال بكل شعرة حسنة، واجہ پہ ہر پٹے بدلا یک نیکی۔ قالوا فالصوف، واجہ گڑا ایشی گورانڈانی جو پشم ایں، صوف ایں، واجہ فرمائیں، قال بكل شعرة من الصوف حسنة، ہر پشم، گورانڈے ہر پٹے بدلا بھی نیکی۔ نو گورانڈا را چچو پٹ ما، چچو آئیے مود انت، ایشی اللہ زانت و بس۔ انسان ایشی حساب کت نہ کنت۔ تو ہمینچو ثواب ترا رسی۔ اے چچکیں بلائیں ثوابے، سکیں بلائیں ثوابے۔ اللہ رسول فرمائیں، ما عمل ابن آدم يوم النحر عملا أحب إلى الله عز وجل من إراقة دم۔ اللہ را اے قربانی روچانی توکا، ابن آدم عملانی توکا، یوم النحر توکا، یعنی عید روچا، یوم النحر توکا اللہ را جو پسند ایں آ خون ریچگ انت، یعنی پسی، گوکی، اشتری، آئی خون ریچگ اللہ را انتہائی پسند انت، اللہ را سک محبوب انت۔ وإنه ليأتي يوم القيامة بقرونها، قیامت روچا گوں وتی کانٹاں کیت، وأظلافها وأشعارها، وتی سرمباں، وتی موداں، وإن الدم ليقع من الله عز وجل بمكان قبل أن يقع على الأرض فطيبوا بها نفسا۔ قربانی اول قطرہ خون تنگا زمینا نرتکا کہ اللہ کرا مقبول بیت، اللہ تی گناہ معاف کن، بخوشی گوما، دل و صدق گوما، وتی رضا گوما۔ اللہ رسول فرمائے قربانی بکنت خوشی گوما، محبت گوما، باز خوشی گوما۔ مرچاں و کراچی مراچی ء لاہور وغیرہ دگہ جاگہاں و ریاکاری بوگائیں، صاف یعنی واضح ریاکاری۔ آئی قربانی آور، دومی آور چاہے، ایشی چم مستر رو وتی واپس کپت دگری کرے۔ تو چیا چو کت؟ چی آئی مستری؟ ای چاری آئی مستری نا، ای رو وتی واپس کن۔ چچو پدا واپس کنگا کٹنگ کنن۔ باز وڑی واقعہ بوتا۔ چچو واقعہ ای وڑی بوتا۔ تو اگر یک قربانی آو ترا پسند ہے، نو دومی را دیکھا دیکھی نو چیا؟ چیا کہ پرچا آئی قربانی منی چی مستر ہے۔ وجہ چی کہ آئی مزن ہے۔ آئی جسامت چیا مستر بوت؟ یعنی تو اللہ واسطہ کنگا ہے، لیکن چی مقابلہ بنتا، تقابل بنتا۔ اللہ ور رحم بکن۔ یقین بکن مخلوقات قربانی سرا ہمینچو زر خرچ کرا، من نوچی خراب انت، شر انت۔ زر خرچ بکن، لیکن رضا اللہ بی بیت۔ انما الاعمال بالنیات، نیت سے گوما کنگی انت، نہ کہ دومی را دیکھا دیکھی، نہ کہ دومی گوما ضدا ضدی، نہ کہ ریاکاری۔ ریاکاری کجام بھی عملی۔ اللہ رسول فرمائیں تو سہرے کوئی خرچ بکن پر ریاکاری، ہچ آر مقصد نیست، ہچ آر فائدہ نیست۔ چہ قیامت تی واسطہ ہچ آر وزن نبی۔ فلا نقیم له یوم القیامة وزنا، قیامت آر وزن نبی۔ حالانکہ دنیائی لحاظ بر چچو منے، چچو آئی ءَ کلو گوشت ما، لیکن قیامت ءَ وزن نیست، چی فائدہ؟ دگہ یک مردمی دل و ست، یک گونڈیں پسی کہ آئی ءَ سال گشتی، سال پورا ایں، بلے دل و ست بکنت یا کجا سر بی، آ کجا روت اوشتیت، کجا آئی ثواب آرا سر کت۔ تو منی عزیزاں، وتی توکا اخلاص، صحیح نیت وتی توکا مردم پیداک بکن۔ تو اللہ پاک فرمانی، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ اللہ را ای قربانی نہ گوشت سر بیت، نہ ایشی خون سر بیت۔ اللہ را ایشی صرف تقوی سر بیت۔ اللہ ایشی صرف ترا چی تقوی لوٹیت، کہ تو چچو محبت گوں اے کارا رکو، چچو دوستی گوں تو اے کارا رکو۔ انسان وتی چکارا محبت انت چکے گوما، گڑا آرا کہ کشگا، گڑا تو بسمجھ کہ اللہ محبت درمیان، یعنی کہ آرا ہمی پورا دیگا انت۔ ورنہ کجام بھی انسان، چاہے یکی جوانی بھی بیت، نوک سوری کتا، اللہ چکی دات جوانی توکا، آ بھی وتی چکا آسانی سر نہ کشی۔ حضرت ابراہیم کماش انت، بالکل عمر رسیدہ انت۔ ای حالتا وتی شریں حلیمیں چک، فرمانبرداریں چکا کہ کشگا انت، گڑا ای بلائیں یک محبتی اللہ ہے۔ تو اندازہ بجن چچکیں بلائیں محبتی، کم سوچ من تو بکنا، چچکیں بلائیں دوستی کہ اللہ پاک فرمانی، او ابراہیم، تو واب وتی راست کو، قد صدقت الرؤیا۔ تو منی عزیز، وقتی کہ ہما چک پہ پسا اتکا، پہ گوکا اتکا، پہ اشترا اتکا، پرچا من تو دل و ست مکنا؟ چی واسطہ من تو، مطلب شے گوشت بھی منی تی وتی انت۔ یک چیزے نا، گوشت بھی وتی انت۔ گوشت کے ہی انت؟ پدا تئی انت۔ مثلاً اگر یک مردمے گوشی من سے ونڈ نکی، مثالی، من سے ونڈ نکی، منی وتی خاندان، وتی جندے لوگ مزن انت، تو بھی آئی قربانی بھی۔ سنت انت کہ مردم سے حصہ بکا، اگر نہ کت، قربانی و بوت۔ یہ سک آسان ہے۔ یہ سک انتہائی، مطلب شے کہ آسانی سودا ہے، سکی آسانی سودا ہے۔ چہ گوشت پدا تئی۔ ترا نہ گوشگاں کہ تو قربانی بکن و گوشتا یک پلی تی واسطہ روا نہیں ورگ۔ نہ، گوشت پدا بھی تئی۔ ثواب یعنی کہ تئی گڑا پدا ما اللہ گورا سر بھی۔ یعنی اللہ مزنی احسانی، پس بھی تئی، آئیے سب کچھ تئی، ثواب اللہ تعالی دنت، بس صرف تئی نیت چاری۔ تو منی عزیزاں، بایدیں مردم اے چیزا دل و صدقی گوما بکن، دل و صدقی کارا بایدیں مردم بکن۔ مثال کے طور پر، مثال دیوں، یک مردمی ترا پیسہ بدنت کہ پسی، مطلب اشی کہ منی واسطہ بکش، یا قربانی منی واسطہ بگر بکش، گوشت سجا تئی، منا، من ڈنی ملکانو، منا گوشت ضرورت نہیں، نہ کہ انچو را را دیگ بی۔ نو تو آئی را زر بھی زورے، وتی پس بھی بہا کتا آئی کرا، قربانی ہمائی بو، بلے گوشت درا تئی بوت۔ کہ تو آسان تری سودا چی بی بی؟ سکیں اسلام آسانی سودا گوں تو جنگ ہے۔ تو ہمیں پسا وت ورے، لیکن وتی تقوی شر بکن، تاکہ قیامت تا شائم سرا وزندار بی بی۔ قیامت تا شائم سرا اشرا طاقت بی بی۔ یہ ہما ٹیم بی وقتی کہ تئی نیت صحیح بی۔ تو اللہ پاک فرمائنیت، لکل امۃ جعلنا منسکا، ہر امت آرا ما یک قربانی منسکی داتا، تاکہ آ اللہ ناما بگراں، ہما رزقی کہ من اللہ داتا، آئی را منی راہ خرچ بکنن، ہما رزقا ہما چارپاداں تو خرچ بکنن، تو اللہ منسک داتا، قربانی منا ترا موقع داتا۔ یقین بکا، ای ہندو استا، ہندو، انڈیا ہندو، ما شما زانا، شاین توکا انچیں یک قومی است، بالکل آ روح والا چیز نوار۔ مثلاً آ گوشاں پسے کشگ، گوکے کشگ، ای سہدار انت۔ آ زندگی بھر سبزی ورنت، ہچبر آ گوشت نہ ورنت، آنی کرا گوشت ورگ پابندی انت۔ بزاناں یکے ماس خور، یعنی گوشت خور، آرا جننت بھی، آرا تکلیف بھی دینت۔ آنی علاقہ مسلمانی گوک بکشی، کشت و کوش بھی، چہ گوک شنی مات انت۔ یقین بکن، انچیں یعنی شاین توکا سختی ہما طبیعت والا جو ہندو، اکثر ہندو انچوشاں، بلے باز سخت طبیعت انت۔ یک یک روچے گپا کہ ہندو را گوسک قدر بھی عقل نیست۔ گوسک بے وتی ماتے ہمیشہ شیرہ ہوا، ہچبر کس نہ دی، آج تک ثبوت نیست۔ پوری دنیا توکا آج تک ای گپے ثبوت نہیں کہ گوسکا وتی ماتے پیشاب دیستگ و شتہ چیر پترتگ و پیشاب وارتا، ہچبر نہیں۔ لیکن ہندو ظالم چیرا نندی بھی او پیشاب دپا کن وا بھی، وتے سرا بھی لگاشی پورے توشے ٹانکی آپ پیدا کی۔ یقین بکن، او باز کٹری ہندو ابھی گوکے گوبر وتر لگاشی تو پورو تی سرا ہی جنگ۔ ای حد تک یعنی ای چہ گوسکا چی بھی زیادہ بے عقل انت۔ او بلائیں بلائیں آفیسر انت بھی، بلائیں نام نہادیں آفیسر انت۔ من نہ کشتا بیلیں انچیں مردماں، لیکن تو برو حرکت بچار تو حیران بے۔ یعنی منی تئی طبیعت کدی گوارا کن کہ گوک ءِ مسانی چیرا من تو منند؟ مارا ترینزکی بلگی ما پریشان باں۔ ما دور اوشتاتگاں، ترینزکی مارا بلگی ما پریشان باں۔ اے ظالم وارتش۔ تو ایشرا یعنی کہ زندگی بھر گوشت نصیب نہ انت، لیکن اللہ ءِ فضلہ بچار۔ من و تو وقتی قربانی کنا، اے یک معیشتی، اے انچیں بلائیں معیشت سرکولری چلائینی ہمے روچانی توکا کہ گپ نہ بیت۔ کساب گوشی ما، حتیٰ کہ آ کہ گوشت فریج کا سرد کنگ ءِ واسطہ ہرچی جاگہ ہستیں، آ بھی چیچو کمائنا۔ ہمیں کہ گوشت آ قیمہ بنائیں، اے چیچو کمائنا۔ آئی کہ گوک بہا کتا، آ و فائدہ ہی فائدہ توکا انت۔ اے کا والا، لڈوک و آروک و اے بلائیں شہزور والا و کجام کجام، یعنی کہ ایشانی ہما ٹرانسپورٹ وغیرہ، اے چچو فائدہ کنا۔ حتیٰ کہ ہمیں جو شر شوداری چیزاں آر ماراں گورا دی، ایشان چچو فائدہ بی۔ ایشی چمڑا چی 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 نہ بنیت، آنا چچو فائدہ بیت۔ اے پورے نظامی چلیت۔